بوتا ودي تريموت إيرا كان أبتي 4 day بس زاغري يشلم لنا لسا نحد النت مالي I don't know مالتنا تناتهم كسايك قبروغن درجة تقرارابي دي انتاي تبول تخيلي خانو تعقبوغن نتتو تعلها نتنا يوحكي كومي كاين يرب إيرترايل كاتأمن منالبات اندي أنا بزح أي بولكون I don't think so سامي زي exaggerate غير واحد كومين نزبن بنات بجلس I don't think so أبكالي جن كل خيلي علت أبكالي كل خيلي ودجال أبتات مرتجن كوبلينج أنا قبرنا كتيبات نتلحبة في شعرك كوبلينج وربا كلاتكم حات بملكم بحنسا جايس بملكم كوبلينج وقتل فيش يا منالبات أبت سكيل كحجزوهم يخونوا ولا بزحات النهر تريفهم representative زخونوا نبتي تي ايديو ويتي دبلوما نب ديجري خهوهم يخلوا كحلفهم يخلوا تسكيل نعوم قرب قبلهم يخلوا خونوا أيقونن جن نتي خالق أتريفكا I don't think so كم جوك كوين أسمع عننا يسمي أب ديبارتمنت هب يا سماعك ديو مغرح كل له حكاين بوزح انت لاب حد بوتا تالي ما تخل بوتا تزيها اليوم ابتزلو بوتا بوزح سب هيلز انت لامريتو كما غرحو كليم كابتي حكاين زي ولو بوتا نابيرتي هيلز ديبارتمنت خطو كليم بتياغي اورب كبيره سمعكي كومت كوين دام حدنت دي كون زلا جنرال مردات دينتو عمو كباب حدثي قال ان شاء الله سو ادو نعسك دايف لا قدي في هذا لايف لا بتبت مخ أنا كوبت يزغيد تفكر تمن مخان فليتو امسكيرو مጨረሽቲስ ካጽሊ ይድብገስ ናይ ቀጥሉ በሉ ሪቶክ ማቡ ዳኒ دجن صعدا شغرت اني هم خوينكا ابتو هندبت انت وي بيكنا تي توبيكات فاح بلونيركا هجي مصيوم سو ولا انت تي توبيك يلا نو هجي تايني زعت وي مبرسي تا مناش مانير انت وي يلا ندا تكون هجمبر قدسني ناي تيولوجي ناي بيبليكالي مصعت زغبري حتى نيرو سامي تي ناي كم زقرصو دو عبد خدن غين تدقسنا حجي كان دحري تزارب حجبتي حسب كنا زراد على جاستيس تزارب اسكي جاستيس فلطقو انت غداي حفشاوي بتي يردد اخن زارب الودي الو سامي درجه صفانه سمعوا تطنيحه انت ازيان ماينورتي انكلود نمغبارسي ات جي بي اي تستخاخيلوس بحاشه ادر وهابو من بالله ابراكنا بيجي ايش لك سامي ابراكنا بيجي دمت حر يا جاسيس دمتي حراي نحكي ثبت الله اوكي تاش لك ابراكنا جزي كمزي ببسريخا نيرو ببسريخا بلكاسي كاب كل زواتات مصيرم نابس ماي برسي تي دبلت ديبارتمنت كفاكالت خاني بتيوم فور دمت و 38 ككمت منفعاته نتي كوتا تواهب النوره يملؤوا نامنت ابتي ناتورال ساينس بال انجينيرين دلا على نيرو كوم دال يخيت سيفيل الكتريكال دال يخيت نيرو جن زيا دحراي كمي نتي ماينورتي شعو كوم عند حسابي نبرن كم زي ماينورتي انكلود مغبار 3.4 دمتس
كم فور جيركا أسيوم تجبرلو ويتبرات تبل جله أي فلتانة جن بعبيو نعوم دخون حقتات هلا ما تعبت قوام 97 تسعفسي الماينورتي كربحهم دخل privilege جله توهيبه ماله أب قداي تمرتي جله جن I don't think ماسي فيروناي كوني أنا دي فلتانة بتاع زنبرنا ككم سريخة ككم رئيسها تزنبر كوتا توزع بوها أبتصح من قصون كوم يدخل مدرسة جي تيا دبزحة of course دك كتما دبزحة تي عدل رخواني رم مع الباش أسمرا 7% خينام تي 3% خاني مكال كاونا أو خمار يخيط مش كم زي من دفرة نيرم بزحات دك خرنا له ما تدمت قطري أزيو سايو كابي موتوسي نطر نيرو فلوت نيرو سان جورج حجر نفع تمهر نيرم كاب دك أمحرة علو عضاي حلو باتع وحدات يمكن كم دولك 70% بقى تمهرو دك اسمرا مولو نيرم داريو بالله شو جزية أب جزية نأتي 95 96 97 98 قال بحال سقات تختش حين قال نورس كوم يرو أبتك زينا قال فولي دخونة privilege I was زينا ميرا that's why كأني تدق وطري بتيم دولك هذا اللي هو يمال نيرو تبزح يخوم عندي وتهاي سكولات ون أبس مرا بزح كم هاي سكول ولا عسرت قال أخونا هاي سكول له أبجن دولك هذا اللي كتعرض كن حان تيد له تين minority بحالو بهيرات أبيم كروكو دخولو أبت مرتي معرف نديم كبتي لعل درجة بتحمون أنا حجي كذكره خلاص أزيو وحديو ما الباش كبهيرات سي ببهيرات خد كاس دحين قال لي ما الباش ندي أتوخو نخليه بخاطر سي منشن كنت جبره زي تخيل نبت على مرتبة صحيح حجي نزيوم ماينورتي عدلك وهابا مع اللويلكا كتم تصمل على قليل تغلنخا قايسات أبتاع أكاديمي ولاس أي موتون دلو بعلوم الكوميونيتاتهم سويكي دلو بتمرتي بقى تيم عبيت بهيرات يبدأ يمكن الدقورو ديك خرن أوف كورس كرن كم كتم أسمرا ما توادرتها برتها فلي بليج أني روم فلي بريفيليج الماينورتي وهابا يكتبل إزياء أنا سايفت أنا ما أعرف شاف سواد حري أجاب صار حوم كم يجي رمو I have no idea ما هتوزي فور أو هبا قال ما أعرفش نتي حجرة واحد نتقبلوا ويد ما حد اللي بحد هز قال إنه بعد ما أعرفش تجرحه نوع خارمو ده سوالم قبر خلو خانو أرمتنا قال تودر أزي كبيد بنبارو كبيد تودر أحد عمسي أتيك أسمعي برس شو ما تبي سبيعة طب ليرة كابام كأتي مشد شميتي ويحمو شميتي ندقري ندبلوما ختميتي نتيتاعيخ أقل ميتي قال خانو أجن كم عند تودر شعو أزيو بكا ترى دول خان نخوم دول جزيرة يعني بران كم زي بماينورتي ويكا بأوراجها بالزواجها بهركا قلت رخبة فلي ربح قلة يلا شعو كومينة بران تعدو خاد حنير شعس تبوينيرو أنا دياتي أنا كيف فلتاتيني thank you قطرة خاروت تبع الدجان قال أنا أبغى زيهم كم يرو قطر I don't know زياس نعيس ولا لهم خلاي معلتي ليس هالسي معلتي يسمع لهم در أبستيكلنا ينورن ندك أنستيجن نيريو ندك أنستيجن نيريو 0.8 تمتين وان حسب لنا دبلوماتوا 1.8 تمتين كأني تو حسب لنا ديجري برنامج أتوا أبدك أنستيجن نيريو أبد لا ماينوريتي and majority قالكن بزح فلوت أي بلينو الآن أبدي أسمع ذلك هنا فلا ما أدري كون يخيلي كابز بالرديت يا كمان ولا بتناي ديبارتمنت أو زازعة أو بتاخبوه مكل يوم زبل سمعت رديت سلزلني خزارب تاني حنبر قصني يكون كنا أنا بس سامي سوري هو انتي مسيلكم تا حفشاوتي رئيتوسي وخوم نيو أنا بتكبر سلسة قبرك ويتنقرتني بصحات قاعد فلطوا له نزاق قلت كان محجونا العدنيا مس أبزني رمسوا
طفيو كابايدي ولا خاو كلا طفيلا كوبلينك باغورو حوات تقعنا لو زيهم بيتش كوبلينك جايز كلاتك كوبلينك غير هو حجيته ياخذ دليل بحاطيرو هوم جبري حجي بحاطيرو بنتايو تناي هاجرنا قداي ولا تقوصرا حزبكو مستيري قوصرا حزب كايدي بانا ግን አይንገርኒ ተቆጥሪ حجي اذا حجي مستيري حجي نذ هاجر تايغبرو ባላንሶ ትሕዞ هو ምክንያቱ ሓብራውነት ይኸውን حجي تاريخهم مبزحته بزدنب فتحي نت حدነት ኤርትራ ዝሃርም ነገራት ዝግበር ንምንታይ ድዩ ሙወላ ናይ ደገ ሃገራት ስለዘለዎ እዩ ብፍላይ ከዓ ቅድሚ ሕጂ ብናይ ሕወሓት ገለገለ እውን በዞም ናይ ዓረብ ገለ ዝግበር ኣብቲ ሓድነት ክህረም ይዝድለ ሕጂ ወላ ኣብ ቲክቶክ ተሪኢኹሞ ሓደ ጭው ዝበለ ናይ ጅሃድ ዝጉስጉስ ንሓደ ጭው ዝበለ የጸላእ ምስልምና ዝኾነ ኣጋዝያን አንሚት ክብሎ ትሪዮ ወይ አንሚት ብሎ ንሱ ክዛረብ ደልዩ ንምንታይ ተሓድነት ክፈርስ መታ ብሓጢሩ ዝብ ተዛዋርስ መሳርሕት እዩ እንጂ ተሓደ ተዘይጎስጊሱ ተሓደ ክሰርሕ ይክእልኒ ሕጂ ወላ ዘምናይ አውራጃ ከም በዓል ድራር ገለመለዶ መንደፍዶ ዝመፁ ዞም ናይ ካምፕ ናይ ትግራይ ኣብቲ አውራጃ ገለ ፀቂጦም ዝሰርሑ ንምንታይም ተሓድነት ፋሕ ክብል ስፋሕ ተይሉ ነቕዓሎ ማለት እዩ ሕጂ ንህግደፍታ ቀንዲ ክስዕር ዝኽእል ኣካል ዘየለ ብዝደንበ ፍትሒ ኣብቲ ሓድነት هجدف سلس بولصو يا استخاله متن هجدف يبولصو تدم بفتحه او يسرحني مخنياتو ابو زي مسرحي انتايو مولو بدغ سلس خونه هو حجيتا مولا بدغ تخوينا تحدنت ناي وشتي عدي ايدلني فحك بحري يدل انجي خمزي سياسه بإثيوبيا زغبر حجري اخمو نا إثيوبيا زما حبر اكل يدغفني تزفانا جل أكل قالي حنسأنا حواحت دقفهم حنسأنا فانو مغنياتو إثيوبيا فحكت مغنياتو تتأكيبا صارك يخسري هجي زيوتي نقر هجي أبانا قومي تغوطر هزب زي نقر محدنا تباهيلي ولا تفستيبالات بوزح سعر زقبر ولا بزي إنباستات ببزحين كله زما أكدات قبرو مفتان قالي كاوز نقل مخنياتو إساس ردوي حجي سياس حادنت كل زوع الحق مخنياتو حدا غورة عادي حدا يكون يا المجمرة كزي حزب إرتاح حدا زمت إيه أب حزبه وجنباري المجمرة كزي كلمينا برا قال لي أبرو إيطاليا تقول قال لي عباي تقرأي تقريني قال لي 9 شعاتهم إيطاليا إرتاح مسلمنا تقول قال لي مليان يرى ولا فتنايت انت مصاء قالي انا تهاجرنا تخلقلي قالي اخبت حدا صلات اتو قالي ابتي ود هاجر ود قالي اخبت حدا مسصلات سرح كومتاتي اذا حدنت كان ايرتراوي بحدا مصي ابز حزبا غمباري نيزوا غمبار مرحخه اي سياسي كان تحدنت ولا تقوصع بحدا يوصعك معره نعه بالكا كوم بقى حجيتن هاجر كفرسا زخيل حسابات الجيسواني حجي بات ايرا خالوت هاجرات تخيدكم جغان يمزلو جغان نيت هاجر قالي ابانا ግን በቃ ሲብል ሰባት مخاخ بهيرات እንጂ ዝንታይ ሆሮነት هاجر ባላንስ ተይዞ እንጂ ወላ ብዚ ሚዲያታት ገለ ተሪኢኹሞ ካልኦት ብሄራት ከኡኮቡ ኖርማል እዩ ትግርኛ ገለ ተኣኪቡ ግን ቁሩብ ክስታይ ወላ ብትግደፍ ምክንያቱ ኮሚ ይጅብሆም ኢኻ ባላንስ ተትሕዞ ኣይኮነን ፀገም መፅእ ማለት ጂዚ ከምዚ ዓይነት ጌሮም ብፃዕሪ ዝሰርሑ ከዓ ኣብዛ ደንበ ፍትሒ የለዉ ኣይሎ ጠቕላላ
يجي تغني شجر هبسي مغناتو بإرترا حنتي بهير بحنت بهير تحاسبك كابتالو بيخات سجر إيه بتقرأ تحاسبك حجي بقى السودان حوات كالو كوخانا الكايكلني بإرترا تراك تحت صار يتغلني تموتك تقرينيا تيلكا حوات كابزا يتوبير له እንጂ ካብታዶ ክትሕፀር ኣይትኽእልኒ እንጂ ብዝተኻለ መጠንቲ ሓድነት ዝፀዓረሉ ኤርትራ ንክትህሉ ተባሂሉ እዩ ምስታት እዩ እንጂ ወላቲ ብማለሲ ኢሳያስ ተዘዋዋሪ ማሲ ምስ ኣሜሪካ እስራኤል ወላ ይሰማማዕ ግን ተናቢቡ ሰርሕ ግን ኣብ ፓብሊክሊ كما انصار مخانو قالي زكسكس زي حجي دس بلو تخالص هو يما اكل زي حجي زولو كومي زغبر هاجر كوم غير كاي زغبر مري سيلكا لتبقى في توهيب الليلكا هاي الكاي زرمني جولو مستيري وانا بركوت راح تقبر النبره ቆፀራ ህዝቢ ክነገር ነይሩን ህዝቢ ብሄር እንታዩ ክንደይ ቁጥሩ ብሄር እንታዩ ክንደይ ቁጥሩ ብግልጽ ንገር ብግልጽ ንገር መሰል ማጆሪቲን መሰል ማይኖሪቲን ከዓ ይሕሉ كما ክትግበር ዝግባእ ነይሩ ግን ንሳተት ተመጽያ ካልእ ስምዒት ክለዓል ስለ ዝኽእል ንሳ ኣይትንገርኒ يسمعني حجسي انت يا خبل دلي مطرشتا بولي تعركي انجي مطرشا انت يا خبل دلي تحد الناس قداسيو حق قداسي قال ما قال زبحال الله ندي حق تمصي كله اقولص كخوني قطراك حزب يقولص كخوني بزح نغرات يقولص كخوني شعيق حق تدالو مغنياتو تخلق يوصع قدم حقق حدنت يقداسي نو سامي جن انا زناي قطر نغر غلغل شوفنو سي كنتاي كوين سمعنا مسيدكا قصلي كايتها اخلو نشي بكا سام علي مستناي نيشن بيلدينج بروجكت يسمع معدو ماسي تشعت بهرات ترالكاس تفالي ايدنتيتي زلو تشعت ايدنتيتي النيشن بيلدينج كا حدا ناشنال ايدنتيتي مفتار زكايد كيدي جس سلازقاج أوري يخون زبرديت على نان كما يتريو الله هذا انت الكاد جاركي إذا نتشعت بهيرات النجارسي مست نيشن بيلدينج مست مسرح نيشن بيلدينج زي سنة يكونن بنت عروس للتعراري هو هناك نيشن بيلدينج زجبر حدا ناشنال ايدنتيتي نكفتر بتهاجري ترى دغاني حجي ني حدا ايدنتيتي كمصا كصر له 000 عم مጨረሽ نا حدا ايدنتيتي كود كخلال مجمريا زي هو حجي انتايو فلسفنا انا يدوم حواتنا حقوم يوم كا ايوه حجي مالت قالي انا قالت هلوا ولا عركن تشكليستانا سرحي بك أمتن صفرو سدالو يسعمقو معقورتو جوغرو حاطبقو مساح قربالو يحاقفو كلامي زي حجي بقيزة شقورو سب كويناتو نيرا مالتي هجي مسعابي دحركال قوالفتي تمرعيوا صلوقو مستا صبق زحلف اللي مستا حداش هيكون تحداش مي بتصبقتي صبقو العقل خطوة تخوئل تخون لومدو ግን ነስተሓንቲ እንጂ ክስምዑ ንዓይ ይስምዑ ሕጂ መንግስቲ ኤርትራ እንታይ ትገብር ዘሎ ካብ ብሄርካ ወረጃኻ ሃይማኖትካ ክንተሓስብ ተመክሮኻ ተግባርካ ክትሓስብ መታ እንታይ ግብረካ ማእቶት ኢሉ ወስተካ ጆ ተኽሊ ክትተክል ዛባ ገለ ክትቀበሎ ነታ ወዲ ካልእ ብሄር ገለመለ ኣታችመንት ትፈጥራለህ ሳዋት ኸይድ ፊትካ ወዲ ናራ ገብረልካ جنسو ما وقت حام كل خمس يخاليك
ንሱ ከዓሚ ምስኻ ክትኣል እዩ ሕጂ እዚ ኣታችመንት እዩ ሕጂ እዚ ካብ ብሄርካ ሃይማኖትካ ከይትሓስብ መታን እዩ ካብኡ ሓሊፍካስ ብኤርትራ ክትሓስብ መታን ዘማእክለካስ ኤርትራ ክኸውን ሕጂ ንኣብነት ኤርትራውነት ብግብሪ ይብለካ ህግደፍ ጌታ ብግብሪ እንታይ ማለት እዩ ነታ ሃገር ከተበርክት ከለካ ምሳኻ ከኣብታ ሃገር ዘበርክት ወዲ ካልእ ብሄራት ምሳኻ ክህሉ ከሎ ኣታችመንት ለካ መራኸቢኻስ ኤርትራ ማለት እዩ ሕጂ እንታይ ትኸውን ኤርትራውነት ስምዓካ ፍቕሪ ሓድረካ ምስ ወግዳ ሃገርካ ናቹራል ግን ወዲ ሰብ ምስ ወዲ ብሄሩ ምስ ወዲ ሃይማኖቱ ፍቕሪ ሓድሮ ዝግባእ ሕጂ እቲ ካርታና ግን ከምኡ ስለ ዘይኮነ ሃገርካ ክስራሕ ስለ ዘለዎ ከምኡ ንጥፈታት ብምግባር እቲ ኤርትራውነት ትሰርሖ ማለት እዩ ሕጂ ኩሎም ኣንጻር ኢሳያስ እንታይ እዮም ኣብታ ኤርትራ ፀቂጦም ኣይሰርሑን እዮም እንታይ እዮም ዝገብሩካ ካብቲ ኤርትራ ውፁኻ ናበይ ይመልሱኻ ናብ አንድነት ምክንያቱ እቲ ካልእ ኣካልካ ኣብቲ ሓደ ሃገር ስለ ዘሎ ሕጂ ወላ ዝምብራይት ፊቸር በዓል ተሳለ በረኸት ገለመለ ንምንታይ እዮም ካብቲ ሃገር ዘውፁኻ ወይ ንኤርትራ ፅርፍዋ ወይ ነቲ ህዝቢ ዝመቃቅልዎ ወይ እቲ ህዝቢ ፋሕፋሕ ክብል ከሎ ደስ ዝብሎም ንምንታይ መታን ኢዱ ሂቡ ክሓብር መስተ ካልእ ኣብቲ ሓደ ሃገር ዘሎ እንጂ ምሕባር ፅቡቅ እዩ ግን ሓቢርካ ከፅቡቅ ትረክብ ዲኻ ንሱ እዩ ዘሎ ዘረባ ሕጂ ናይ ኢሳያስቲ ናቱ ነገር ንሱ እዩ ሕጂ ንሕና ብሓድነት ስለ ንዛረብ ዘለና ኢና ዱጫ ዓርኪ ብካልኡ ምጉሶ ኣለኹ ማለት ኣይኮነን ኣብቲ ሓድነት ግን እታ ዝፅዕራ እዚኣ እያ በዚኣ ከዓ እንደንበ ፍትሒ ይበልፆ በዚኣ ከዓ ስዕረኩም በዚኣ ይስዕረኩም ሕጂ ኣብ ካልእ ብሄራት ከይትካ ስልያ ክትረክብ ትኽእል ዶ ስኻ ይትረክብኒ ኢኻ ምክንያቱ ምስ ወዲ ብሄርካ ጥራይካ ትእከብ ኢሳያስ ግን ኣብ ዝኾነ ብሄር ናቱ ስልያ ኣለዎ ናቱ ገለ ኣለዎ ምክንያቱ የማእክሎም እዩ ሕጂ እዞም ብሄራት ገለ ዝብሉ ኣብኡ ንኢሳያስ ዝስየፍሉ ሰባት ኣለዉ ኣብ ውሽጦም ኣትዮም ዘፍችልዎ ንምንታይ ከ ንኢሳያስ ኣኣምኑሉ ምክንያቱ የማእክሎም ሕጂ እዚ ኢሳያስ ኢሉ ይኮነን ሓደ ኢና ሓድነት ዝብል ምክንያቱ ሓቂ እዩ ሓደ ይኮናን ሓደ ቀነ ሰምዖም ነይረ እዞም ተጋሩ ሓደ ንኹን ብሉ ነይሮም ሓደ ይብኮ ሕጂ ኢሳያስ ዝብሎ ስደግብዎ ግን ኢሳያስ ተበል ሓቂ እዩ ተጋሩ ሓደ እዩ ኦሮሞ ሓደ እዩ ኣምሓራ ሓደ እዩ ሕጂ እቲ ከም ዝበልኩ ከዓ ደጁሲ ሃገራውነት ከምኡ ጌርካ ይስራሕ ማለት ሓደ ሰብሲ ካብ ብሄሩ ኣውራጅኡ ሃይማኖቱ ወፅዩ ብኤርትራ ከመይ ኢሉ ሓስብ ብኤርትራ ምስ ዝሓስብ ሕጂ እንታይ ይበሃል ሃገራዊ ካብኣ ድሕር ትሒቱ ግን ትሕቲ ሃገራውነት ትበሃል ሕጂ ዝደንበ ፍትሒ ከዓ ንሱ እዩ ቀንዲ ዘሸግሮ ኣብታ ኤርትራ ትብላ ተሓሳስባ ክበፅሕ ኣይከኣለን ኣብታ ትሕቲ እዩ ዝእከብ ምክንያቱ ዓቕሚ ስእን ሕጂ ወዲ ካልእ ሕውስተ ኢልዎ ቀጨውጨው ብሎ ቀጨውጨው ምክንያቱ ዘይናቱ ኮይኑ ስምዖ ግን በታ ሃገሩ እዩ ከዓ ዝእከብ ዘሎ ብኤርትራ ኢሉ እናተኣከበስ ወዲታ ኤርትራ ክመፆ ከሎ ድሕሪ ቀጨውጨው ብሎ ኮይኑ ግን ኣይበሰለን ማለት እዩ ዘይበሰለ ምግቢ ሕጂ እዛ ፎርኖ ናይ ኢሳያስ ከምኡ እያ ቁሩብ ምርት ኢላ ትክተውፅእ ኮይና ነቲ ህዝቢ ኤርትራ ይጠዓሙን እምበር ሓቂ ዘረባ እቲ ሃገራውነት ብኸምዚ ብከላ ቁሩብ ወዲኣትና ገፅና ፀለሎ መሊ እዩ እቲ ኢንጂን ክቕየር ኣሎ ትኸስታይ እምበር ንሱ በቃ እቲ ሃገራውነት ከማን እዚ ውሒዱ እምበር ከምኡ ጌርካ ሃገር ዝሰርሕ ንኣብነት ሕጂ ወዲ ዓሰብ ኣብ ጋሽ ባርካ ተሰሪሑ ደሞዝ ትውስኾ ወዲ ዓዲ ቀይሕ ኣብ ኣስመራ መፂኡ ተሰሪሑ ደሞዝ ትውስኾ ወዲ ኣስመራ ከይዱ ኣብ ሰንዓፈ ድሕር ዝሰርሕ ኣሎ ደሞዝ ትውስኾ ተተባብዖ ሕጂ ብኡ ተኸይዱ ኸ ጓል ኣብኡ ዘላ ይክምርዖ ገለመለ ሕጂ እንታይ ይኸውን እታ ሃገር ሕውስውስ ዝብል ግዜ ሃገራውነት ትፍጠር ብኸምዚ ሕጂ ቀፅል ድሓን ብጫር ቀፅሉ ካልኦት ይሆን ደጀን ና እዚኣ ናይ ሳሚ ዝበላ ናይ ሓቂ ወሳይት እንዳ
مات تهاجره الناس قطر حدا ما بقسات كوالوا حجي ولا زي دم بفتحي دم بتقوم دبهل ما الواش ابتي ناي 9 دوت اناي قوامنا ايرترا ولا دقيس يحالو كم ابنت رين كون خيلي كوص كلو حجي تقام كلا تقامولو تخيلخا ابو كم زي ناي ابالنتي كميعات ودب كتكون علوا دبل قرص الله تنبزح ابالات حاجه سلفسي كمزغم تخينو كمالو ازغبو قطري كابينا بي قطرسي تمسرت فلات تمسرت له كاب كله زوبا كويكا كاب كله بهرات دمال كخونالو يدبل تسلفي وجما أربعتك ساعة مش تبهرات إذا دماء تسلفي أما لا هجرسي تقبلنت كم زلوا كتراجت علىك أما لا هجر عسب كيدي تقبلنت كلولو سنعرف كيدي تقبلنت كلولو قاس فركا كمان زينتهم كله خير توضح كوانلو كلام مسأنت لا كم زي بسم حدا بهير ودم مقام absolutely جيجا بسم حدا هيمانوت بسم حدا عليت وي بسم حدا قام قاخاني دي مسر السلفغا كل نحاجه زباد وكلت خوينا كل جي ازين ناي حجلا مقصاص ابدغه ابد ساعه زفلاي درغاناكم عيت بزنتا بزمن زنزي تاريخين كلن إليجبل أيكوان كسر زين ما بقعسي ولا ماتي نتي إرتاوس نقول لسي أي ما له أورين ماتي أبقى لزوجات إرتا خيدن تقبلنا تاي كلوني بقى بهيراتنا إرتاس تقبلنا تاي كلوني وجن تقوى ما لا كي إليجبل كوين دلو فتح وين وعلى أنا سلنا كم إتي ولا فانكشنال أيهون سي كم تيوريجن كتوك أمولو كم ريفرنسات كهتوك أمولو تخيلها حزبي ارتاس انت عيت حزبي انت يدليل كاس كتقوم تتخيلها حجينا حنتي ودب شنو بالكا زيانا كم زياد تبلاس يبلكان قومس كتبال كتخيل يبلا حجي زي هزار ورتاح كوني ماتي زي هزوا قمبار تبال دلا كوني تابل جانسال شعت بهرات افريقيا ديا اجديدا ديا مهيرا ديا كادر غيرا ديا جلس ابيلا ام حدر تتخيلها أكالوت ودبات نحنا كم وعيت على ديو بقعت أسكافيو حجي كونا أبوها مانسي لك حد خبابس ما أقول تري مالها لك حد خبابي نناتهم قبر لهم حجي ما ترى شو انتهي تي نلوتي روحوا أمهان ردون دي ستاين ديمو عبد تروح يتمين فاكتورسي تايوت جغرافي عندي تسأقم تردهني تحاوي أب مشتهجر تمسرته نجار بارتيو بوليتيكا حيلي بمرجع لمحازي تردهن أبزجن أنا كم سب ودوا يأمني ولا بزعلت من إيرتنا حجم على ده جن تيوم كم وزبلو نجار كان روحيت الجغرافيا يروحوني تيلا أبزكا توتعيلو نستبقى سبت راح يتروحي حبيبي صرح مالتي حجز لك عم تداوش تهجر كجبر زخل نجار جرنا كان الرأيين خلينا كم تسوون أيكلن انت لا وتعو أنا يتوقعون ذي بالكنامات هالوش تسويها تقال سيتكنيها ولا تقرنيا خو ذي بالتالون تسويها تقال سيتكنيها بالنفس قام زكية دي بعد خان نفسها بالكات خدوا بعزي بحقي بقلا برسا يكون انك بلك عليه بحساب زوالي ايوه بترى دخانتكم دحان رداك الله خوتي بقول كخمبر بروحيتات تأتو سايكون انك بلك عليه اما دجو مترشو نابتو جول كهرم خيلو كم زعيت فورم حيزو تبقسه من قصاص ولا ود بولسي نايف حقي لو تخمت خيلي او سعد اتيسي كدمع خيلي ويس دمصين مخالط حدلنا ماشي تبدل وجماتي بدلات حاجات هذول نوعو تشجر كون سكاني مو جاستيس يتردو لك ناي كالسي كان مدرخي ناي محدر ابت بوليتيكا وحيل محزاب تهجركا كل مدرخي ببيني
በበይኑ ምዃኑ ስለዚ ኣሞንካ መጀመርታ ኢኻ እዚ ኩሉ ሽግር ወዲቑ ዘሎ ሰብ ልክዕ ቤት ናይ ሜዳ ዝነበረ ብኡ መፅኦም ከም ማሓድሩ መፅኦም ክኸውን ኣይከኣለን ናበይ ጎቲትዋ ኣሎ እቲ ሃገር ሕጂ ኣብ ቃልቲ ተሕልፎ ከይድን ሃገር ምስ ሓስካ ትኸዶ ከይድን ኣይራኸብኒ ሰማይን ምድርኒ ኣብ ቃልቲ ከለካ በቃ ጎነፅ ተሓወሶ ካልእ ዝተሓወሶ ከይዲ እዩ ዝኸይድ ልክዕ ከምቲ ሰውራድ ሓልፎ ማለት እዩ ሃገር ምስ መፀኻ ምስ ሓስካ ግን ብከምኡ ትኸይድኒ ኢኻ ኣልዚብካ ኣረዲኻ ኣብ ጎንካ ኣሰሊፍካ ገለ ኢኻ ትኸዶ ነቲ ሕብረተሰብ ምክንያቱ ካልእ ናይ መወዳድርቲ ፕላትፎርም ካ ክትፈጥር ኢኻ ሕጂ እዚ እቲ ዲፈረንስ ዘሎ قلتلو احمد دايره انا ايران دايره كنت كوينه ذا ستايل كلها سبب نو انا بزياده يتملكتني عشان وشتهم بقومي انا كاسم فيديوهم عشان فيديوهم انت شو قلتلو جاسي فيش قتله سامي ምናልባት ከምዚ ጃስቲስ ዝበሎ ድሕሪዚ ትምህርቲ ኣብ ሳዋ ምስ ኮነ ማለት ኣብኡ በቲ ነጥቢ ክትብሎ ይትኽእልን ኢኻ ናብ ሃማሞስ ናብ ማይ ነፍሒ ናብ ኩለንተን ኮሌጃት ይሕልፉ እንዲዮም ኣብኡ ሕጂ ኣረኣያ ነይሩ ክነብሮም ይኽእል እታ ናይ ናብ ላዕለዋይ ደረጃ ናብ ዩኒቨርሲቲ ግን ከምታ ጃስቲስ ዝበለካ ሓደ ኣብ ሃይ ስኩል ኢኻ ተፈቲንካ ትኸይድ ነጥብኻ ዋላ ሓደ ኣብ ሳዋ ካለኻ ኢኻ ትንገር ሕጂ እቲ ዝእረም ብሓፈሹ ናብ ኣስመራ መፅኡ እቶም ላዕለዎት ኢንስትራክተርስ እዮም ዘእርምዎ ብኮድ ኢኻ ኣስማትካ እውን ዝፈልጠካ ነገር ዝፈልጠካ የለን ብኮድ እቲ ዝፍረም ኣስማት እንዳንበቡ ይኮኑን ዘእርምዎ ስለዚ ኣብቲ ኣቐዲሙ ዝነበረ ወላ ሓደ ከምኡ ነይሩ ክትብሎ ይትኽእል ኢኻ ሰማዓርከይ ኣብዚ ሳዋ ምስ ኮነ ትምህርቲ ግን I don't know ማለት ክህሉ ይኽእል ዝብል እምነት ኣለኒ ምክንያቱ ብዙሕ ተማሃራይ ስለ ዝሕልፉ ዝነበሩ ወላቶም ኣብ 17 ዙርያ ሕጂ ብዙሕ ተማሃራይ ናብ ኮሌጃት ኸይዱ ማለት እዩ ኣስተያየት ነይሩ እዩ ትነጥብታት እውን ሽዑ ፅቡቅ ክስታይ እዮም ገይሮምሎም ማለት እየ ስለዚ ኣነ ብኸመይ ዝወስዳ ሳሚ ብዙሕ ኣፍልጦ እኳ ከምቲ ንስኻ ዝገለፅካዮ እንደዒ ካበይ ከምፂኸያ ኣይድኖ ተሓድነት ያ ስለ ሰዓረና እንዲሁ ስለ ኩሉ ነገር ከመይ ገይሩ ነቲ ሕብረተሰብ ከምዘይፈላለ ገይሩ ሪኻ እንዲኻ ትማሊ ሕጂ ከረን ዝነበረ ኣብ ኣክሱም ሙስሊምን ክርስቲያንን በኣሱ ኣብ ከረን ከዓኒ ብሓንሳብ ኮይኖም ሙስሊምን ክርስቲያንን ብሓንሳብ ሕምባሻ ቆርሱ ነይሮም ሕጂ ኣብቲ ሕብረተሰብ ሲ እቲ በበይኑ ክሳይ ዘሎ እቲ ክብርታት ሲ ፅቡቅ ገይሩ እቲ ሕብረተሰብ ኣፅሪቱ የእትይዎ እቲ ስርዓት ህግደፍ ማለት እየ በዚ ኣብዚ ከም ፖዚቲቭ ክትወስዶ ትኽእል ኢኻ ትማሊ ሕጂ ሲ ሕሶቦ ፋስጋ እዩ ኢስተር እዩ በዓል እዩ ግን በቃ ሙስሊምን ክርስቲያንን ብሓንሳብ ኮይኖም ሕምባሻ ቆሪሶም ኣብ ማእኸሎም ብሓንሳብ ፅቡቅ ገይሮም እዮም ሕሊፎሞ ስለዚ በቲ ካሪኹም ኣብ ትግራይ ካ እንታይ ዓይነት በኣሲ ነይሩ ስለዚ ሲ ኣብታ ናይ ትምህርቲ ግን ክፈላለ ይኽእል እዩ ምስቲ ለውጥታት ዝመፅእ ማለት እዩ ካብቲ ናይ ቀደም ሳታ ናተይ ርእቶ ሰማሓ ወይ ቀፅሉ ህዋት يا نسيو تنتشم هو بزناي حدنت كودا لكم صحوات حجي بزي بحاطيرو اب عالم تصبيب كتكون قليلي تصبيب زغلله سي تصبيب كتكوني تزخه بدخا نتوم باخا بامنتن بخالق نغراتن ما سمسخا زي لو سبات نعوم امينكا بتزناتك تحساسبا كترعمهم كلها بلوصنتي
እንጂ ተነኢሳያስ ብሉጽነት ካንስዩ ናሲ መሰረቶም ካልኦት ኣብ ትሕቲኡ ክስርሖም ኣኽኢሉ ማለት እዩ እንጂ ባና ግን ብዙሕኩም የለን ነው ሓደ ቀነ ወይ ከዓ ክስታይ ዝግበር ኣባና ዝተንኮል ምሻሎ ናይ ክልተ ምሕባር ሓንቲ ብሄር ምስ ገለ ውራጃ ብሓደ ትሰርሕ ኮምታት እዩ ካልኦል ሓንቲ ክሳየለን ሓደ ቀነ ውፉይ ምስ መፅስ ፋም ሂቦሞም ነይረ كذب أجلس واي بهرات الله وقليلنا خلقت بهرات تحسسنا سيلو هو سحكي ساعة كاي كم تون كلا تقبر كم حنتي هذا دمات راح عندها يخيدو دمات الساعة راح يزغلك عجب سيو عجب زي لما فتح قال أنا دي أخحتكم نعاكم سي لما انتاي أو تسقيت وخسر حلو زيد الله زي سرح سلة قونا ديس ولا انتاي تشكر تقولوا زي أنا عاكم عدلكم هوكو منيو في الشيء الله خلي خدو جو وي جوسي وي جاستيس أبزا دحرويتي ولا زحج زحتتك؟ هو زحتتك أنا كابز ناي تقامت قلمل يلغون اندي كمزي مالت رئيو سلازخونكو مشارلكا بتمجمرا قله أب ستارباكس وسيدوم كمزي ناي بينت خصوب كنا جميرو أنا وخلقون اتيقا مالتي جن مستزي نبرا عركي قال نخيد نيرنا أنا بتوم تقامتي حجي نخيد مو أخيبا قبر نحرب لكا توم أبا نروحبهم نبرنا قلت رو ما يوسخني نو حجيش أبتخليتي قالوا معالتي خاي خيد مسوء إذا خيد مرانا ساين وركن نسوقن أتيوا بكا قلتيفو أتيوا بكا تقامي كوينو قال ملتات أنا أتاي لا أتقبر قال بك معت حكايات قال مله دعر كانوا معلت مسوء خيد معلتي نبتبوتا خيدسي دعر أبتا خيبة حدا تايبل انتاينا نحن قطر زينو وسخ زي سين فيس بكا نحن تراي إلو يمارر معلتي نو عجزي كومو خوينا ميري يوم دعر خودو نيرو مع ديسابا غيدون بربر عيزون موتو قال لهم تحت نيرو مجم زغنا ብዙሕ ከዓ ቁም ነገር ኣይገበሩን ናብቲ መወዳእታ ኣነ ግን ክሳይ ኣይገበርኩም ማለት እዩ ስለምንታይ እቲ ካያዳታት ሲያው ከሎ ይርዳእካ ካልኣይ ካብ ብዙሕ ዝስዕበን ነገር ኣይነበረን ምሻደካ ካልእ ናብራ ገለ ሂወትካ ሕዘካ ሕጂ እቲ ናይ ተቃውሞ ገለ ግን ሓደ ከምዚ ምሻለካ ክላሪቲ ደለዎ ኣነ ከም ዝመስለኒ ኣብቲ ባጋግስኡ እውን ከምዚ ጉጉይ እዩ ነይሩ ከምዚ ሕጂ كبجس كولوس بقى توم G15 تأثيرهم دحرسهم استأثروا سبسن بيدو قال ملتات تقوينات قال عسن بيدو سب كهدم جميرو حجت أغن ما بقاسي تكون نبرت نصوم طلبوا زنبورون عايزكا أبقى كونسيستنت اللي خندي تريد كاتغيب مشان لك قوام كتجبر قال ملت بهالنجر نعاد رايدي كونس كان نجارات كجوبريهم فتينهم كم زرع أخو نجارا أجديهم بتجراي متيهم كان إندوكترينيت جيرومهم ناي بهير دبهال حتوات حيزهم متيهم أجفعفا حلو جزء تقاوم ما يقول أخطب له خلا خاسي I don't know كم زي التحساسات هالو بتتقاوموا سي استفاد عليه التحساسات هالو قليهم قلنا سمرت نيروم قال نيروم بوز على الفوتون قال أخوهم زات سوم فوتوهم experience زلوا مالتي حجتي أبتي كلا خاباني روح أنا حجبتي مسمت أخذت سدت كاني يتوم نايجبها بهارو تقولوا زلوا سوم يمزق بولو خاباي زوي ساتهم كا خمزي سوم يم تي فاونديشن ساتهم ديم حجناتهم وتيتي وتبلت لي أنا هم زردان مالتي حجي أوي تي أباغاغسو تي كوز حنت كوز حيزوم كلاريتي دولو قال خندزخون بزح جيجاتات قال جيركا حداش عدي أني رانو حجت حداش عدي غاني تا أنا يجي 15 من سارو من الساعة خاتك أو ما بكا بري حداش عدس خد كسا قال ملتات
ገለ ስለምታይ ከምኡ ክኸውን ገለ ኣይርዳእካን ምሻለካ ሓዳሽ ዓድት ኣብ ክስን ኣብ ገለን ትእትዋ ከምኡ ዓይነት ስምዒታት ገለስ ከመይ ኢሉ ቀልጢፎም ከምኡ ኮይኖም ተረዲእኒ ምክንያቱ ሲ ንዓድኻስ ከምዚ ሕሊፍካ ዘይማሃብ ኣለካ እቲ ፕራይድ ኣለካ ኖ ከምኡ ኣነ ድፈልጥ ቀልጢፎም ናብኩም ሞኻ ትምህርቲ ዝነበሮም ገለመለ እዮም መብዛሕቶም ሽዑ ኣዲስ ኣበባ ኮዱ ገለመለ ነይሮም እጃ ንፈቱ ዝሰሓተ እዩ በቲ ናይ ወያነኻ ምትእታው ነይሮ ማለት እዩ ናይ ወያነኻ ገለ ሕጂ ከምዚ ፋሕ ድበለ ነገር እዩ ተዓዚበዮ ሕጂ ኣይዶኖ ከመይ ዘሎ ይፈልጥን ግን እንታይ ክኸውን ዘለዎ ፕራክቲካል ዝኾነ ከውዝ ሒዝካ ትኸይድ ነቲ ፕራክቲካል ካ ክዕውተኒ ዝብል ሒዝካ ከዓኒ ነቲ ህዝቢ ናይቲ ሕጂ ንሕና ብስደት እንዲና ዘለና ናይቲ ህዝቢ ሲ ሽግራቱ ድፈትሕ ፎካስ ገበረ ፕራክቲካል ከዓ ነቲ ናይ ዓድኻ ኩነታት ከዓ እቲ ፅቡቕ ከምዚ ሕጂ ክዛረቦ ፀናሕካ ኔሽን ቢልዲንግ ድበሃል ኣሎ ፅቡቕ ስራሕ እዩ ንዑ ሲ ዋጋ ተኸፊልዎ ኢኖ እንታይ ማለት እቲ ኔሽን ቢልዲንግ ሕጂ ብዙሓት ከምዚ ሓድነት ገለገለ ኣይኮነን እቲ ኔሽን ቢልዲንግ ሓድነት ክኸውን ሲ ከመይ እቲ ሓድነት ኢሳያስ ርእይዎ ተፈላለየ ቅርፂ ዘሎ ህዝቢ ርእይዎ ኖ ገሊኡ ናይ ቀቢላ ቅርፂ ዘሎ ገሊኡ ናይ ገለ ምስ ረኣዮ እቲ ደረጃ ንቕሓቱ ሓደ ስለ ዘይኮነ እምበኣርቶም ድሒሮም ዘለዉ ሓገዝ ስለ ዘድልዮም ክመሃሩ ስለ ዘለዎም ትምህርቲ ስለ ዘድልዮም ጥዕና ስለ ዘድልዮም ብዙሕ ሓገዝ ስለ ዘድልዮም ኣብኦም እቲ ኢንቨስትመንት ዝኸውን እዩ እቲ ኔሽን ቢልዲንግ ሕጂ ኣብ ሓደ ደረጃ ንቕሓት ምስ በፅሕኻ ኢኻ ስኻ እቲ ሓድነት ድመፅእ እንታይ ማለት እዩ ንቕሓት ኣለካሲ ኢኖው ማለት ነገራት ብኣንደርሳኒን ኢኻ ትሪኦ እምበረይ ከምዚ ብካልእ ትሪኦ ነገር ማለት ኣይኮነን እቲ ንቕሓት እዩ ዘምፅኦ እቲ ሓድነት ድበሃል ነዚ ድማ ሓደ ጌጋ ድብሎ ኣብቲ ናይ ኔሽን ቢልዲንግ ኢንቨስቲ ኢኻ ትገብረሉ ንሓደ ሕጂ ሲ ኣብቲ ስመራ ዩኒቨርሲቲ ምእንቲ ከኣቱስ ኣብ ገዝኡ መምህር ትቆፅረሉ ሓቀይ ሕጂ በቃ መምህር ፕራይቬት ይምህሮ ገለመለ ሽዑ ወዲ ሃብታም ተኮይኑ ማለት ዩኒቨርሲቲ ከኣቱ ክእል ማለት እዩ ብዙሕ ኢንቨስትመንት ይግበረሉ ሕጂ ነቶም ቀቢላታት ገለ ዝበሃሉ ነቶም ቁሩብ በቲ ናቶም ኣቃውማ ዘምፅኦ ድሕረ ባይትኦም ርኢኻ ከኣኒ ብዙሕ ኢንቨስቲ ኢኻ ትገብረሎም ተረዲኻ ትዊተርስ ትገብረሎም ገለ ትገብረሎም በረይ ብኮታ ኣብ ዩኒቨርሲቲ ክትእትዎም ሲ ንሓደ ሰብ ሕጂ ኣብ ዘይግብኦ ኮታ ሂብካ ኣብ ሓደ ሜዲካል ስኩል ተእቲኻየ ሲ ኣብኡ ክሰቕሉ እዮም ተማኡ ዘሎ ስኑፋዓት እዮም ኣብኡ ክሽገር እዩ ማለት እዩ ሕጂ ኣብ ዘይቦትኡ ክትእትዎ ደይኮነ ሲ ብዙሕ ኢንቨስት ትገብረሉ ትዊተር ትገብረሉ ገለ ትገብረሉ ሽዑ በቃ ከም ሰብኡ ነቲ ትምህርቲ የብሎም ሞኒ ሕጂ ኣብ ደረጃ ንቕሓት ምብፃሒ ካልኣይ ነገር እቲ ነቶም ቀቢላታት ዶ ነቶም ኣቃውማ ቅርፆም ቁሩብ ክሳይ ዝኾነ ክትሕግዞም ብትምህርቲ ከተብሎም ከለካ ከኣነ ኣብቲ ዓዲ እንታይ ኣይትፈጥርና ኣለካ ክራክ ኣይትፈጥርና ኣለካ ማለት እዩ ፀላይ በቶም ደይተማህሩ ብቐሊሉ ዝዕሸው ገይሩ እዩ ዝኣትወካ ሕጂ እንድሕር ከየመሃርካዮም ፀኒዕኻ ተነቀፍቲ እዮም ኣብ ሃይማኖት ናይ ሃይማኖት ፖለቲካ መፅኦም ገይሮም ብኦም ገይሮም ካእትውካ እዮም ሕጂ ክራኪ ስለዘይተረኽቦ እዩ ተዓዲ ናይ ብሓቂ ድማ እቲ ሓድነት ኣሎ ትብሎስ እቲ ደረጃ ንቕሓቲ ረብዑ ፈሊጡ ኢኻ ትብሎ ማለት እዩ እዚ ግን ዋጋ ተኸፊልዎ እዩ ምሻለካ ከምዚ ግዱድ ዕስክርና ጌርካ ገለ ደይኮነስ ቁጠባ ከዓ ማዕረ ማዕሪኡ ክስታይ እንዳገበርካ ቅንዕና ከዓ ደለዎ ክትሪኦ ከዓ ክትክእል ኣለካ ምሻለካ ቅንዕና ደለዎ ክብለካ ከለኹ ሲ እቲ ሓገዛት ሲ በቃ ጭቡጥ ዝኾነ ትሰብሲብ ብዓይኑ ርዩ ዘይክሕዶ ነገራት ክርኢ ከሎ ይርዮ ማለት ሕጂ ኮሚታት ኣሎ ነዚ ርዩ እዩ ደንበ ተቃውሞ እቲ ተሪፉ ዘሎስ እዚ ትከውዝ ክኸውን ዘሎ ገለ ኢሉ እዩ ክኸብል ዘለዎ መረይ ንሓዳሽ ሃገር ድመፀት ቅዋም ኣይተተግበረን ኢልካ ኣብ ክስን ኣብ ገለን እቲኻ ካበይ ዝመፀ ስምዒት እዩ እዚ ከዓ ኣይዶኖ ኢንፋክት እቲ ወራራቱ ገለ ዘምፆ እዩ እሱ ከዓ ቁሩብ እቲ ሰብ ኣይተቐበሎን ባይዘወይ እቲ ኩናት ቀዳማይ ወራር ገለ መለ ዝበሃል ሕጂ ከምዚ ምዃኑ እቲ ደንበ ተቃውሞ ሲ
እትናቱ ማቹሪቲ ሲ አይራኾን ይኽብለካ ኢለ ስለዚህ ብዙሕ ክሳይ ክገብሮም ኣይክእልኒ